وزیر پٹرولیم مصدق ملک ءَ گوشتہ کہ ملک ءِ توانائی ءِ پڑ ءَ تبدیلی آرگ ءَ ایں، پٹرولیم مصنوعات ءِ نہاد ءِ ڈی ریگولیشن ءِ سرا کار کنگ ءَ ایں ءُ درستیں غیر ضروری ریگولیشن ءَ ہلاس کنیں۔ وزیر پٹرولیم ءَ مراگش ءَ چہ تران کنان ءَ گوشتہ کہ مزن وزیر شہباز شریف ءَ ادارہانی رائٹ سائزنگ ءِ واستہ کمیٹی جوڑ کتہ۔ آئی ءَ گوشتہ کہ ما مزن وزیر ءِ کڈنی ءِ سرا درستیں غیر ضروری قوانین ءَ ہلاس کنیں، ایوکا مہلوک ءَ فائدگ دئیوکیں وزارت ءُ ادارہاں موجود باں۔ مصدق ملک ءَ گوشتہ کہ ملک ءِ خلاف کیمپین بندات کنگ بوتہ، یک ہاسیں سیاسی ٹولی ءَ ملک ءَ ٹارگٹ کنگ ءِ پالیسی جوڑ کتہ ءُ ملک ءِ اخلاقی نظام تباہ کتہ۔ گران نہادی ءِ درگت ءَ گپ کنان ءَ بنجاہی وزیر ءَ گوشتہ کہ گران نہادی 40 درسد ءَ چہ 3 درسد ءَ سر بوتہ، شرح سود ہم کم بوتہ۔ مصدق ملک ءَ اے ہم گوشتہ کہ ملک ءَ تبدیلی آہگ ءَ، نوں ملک ءِ وسائل ءِ سرا انحصار کنیں، ملک ءِ توانائی ءِ وسائل ءَ جم کنان ءَ دیمروئی کنیں۔ وش نیوز، اسلام آباد۔